جی گل چاروکاں، مراگش پرنور رمضان ءِ لائیو ٹرانسمیشن ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کناں۔ گل چاروکاں، رمضان ءِ آخری عشرہ انشاءاللہ مرچی اختتام پذیر بیگ ءِ نیمگا روگ ءَ انت اور ما بزانیں کہ رمضان ءِ اولی عشرہ کہ رحمت ءِ گا، رحمت ءِ عشرہ اختتام پذیر بوگا انت اور ما وتی محاسبہ ءَ وت بکنیں کہ آیا ما اللہ رب العزت ءِ چچو رحمت وتی تہا آرتگیں یا چچو رحمت ءَ چہ ما مستفید بیتگیں، اے محاسبہ ءَ بکنیں۔ بلے انگا ہم وقت ہستیں، مئے کرا دو عشرہ دیمتریں ہستاں۔ اے دیمتریں دوئیں عشرہ انت کہ کوشش بکنیں کہ وتی وقت ءَ قیمتی بنائینیں ذکر و اذکار اور نوافل ءِ صورت ءَ۔ ایشی ءَ چہ ابید، انچو کہ گوستگیں مراگش ءَ ہم ما گوشتگ کہ وتی چاگرد ءِ مردمانی، بزان کہ ہمساہگیں، کس و قومیں، کرگوری مردماں، غریباں، مساکیناں، پد ایشی ءِ توکا مسلمان اور غیر مسلم اشانی ہم حوالے چہ چی حکم بیتیں، اے ہم دین اسلام ءَ مارا گوشتہ۔ تو مرچیگیں مراگش ہمے سرحال، ہمے درگت ءَ حقوق العباد ءِ حوالے چہ، یعنی بندیانی حقوق۔ انشاءاللہ واجہ گوں اے موضوع گپ و تران کنیں حقوق العباد ءِ درگت ءَ۔ اور نہ صرف اے بلکہ ما ادا مسلمان چوناہی حقوق یک مسلمانی دومی مسلمانی سرا ہستیں، چونکہ اللہ نبی فرمائنت کہ یک مسلمانی دومی مسلمان چہ اگر آئی دست و زبان محفوظ بینت تو آ کامل مسلمانے نہ۔ تو ہمے حوالہ اگر حقوق العباد آیا واجہ جست کنی، صرف مسلمانانی حوالے ہیں یا غیر مذہبانی حوالے بھی چیزی حقوق ہستاں جو ہمے ذمہ داریاں آ ما پورا بکنیں۔ انشاءاللہ شی حوالے چہ واجہ گوں ہم گپ تران کنیں۔ مرچی گوں ما ہمراہ داریں واجہ شیخ سالم، واجہ مدینہ یونیورسٹی ءِ فقہ ءِ علم ءَ چہ وابستہ بوتا اور پدا آئی بعد کراچی یونیورسٹی ہم درس و تدریس ءِ شعبہ چہ وابستہ بوتا۔ مرچیگی انشاءاللہ مراگش ءِ مئے اولی مہمانی اور مارا راہشونی کا مرچیگی موضوع ءِ حوالہ۔ مئے دومی مہمان واجہ حافظ مبین ایں۔ انشاءاللہ واجہ ءِ وشیں توارا حمد و نعت اور ثنا انشاءاللہ گوش داریں۔ ما وتی اور شمئی دلا انشاءاللہ مستفید کنیں۔ ایشی چہ پیش کہ ما واجہ نیمگا برویں اور واجہ ءَ وتی سوالانی جست و پدا بکنیں، ما واجہ حافظ مبین نیمگا رویں اور آئی وشیں توارا گوش داریں کہ آ وتی وشیں توارا مارا انشاءاللہ چیش کنائینگے۔ حافظ صاحب، ہم چاہتے ہیں کہ پروگرام کے اندر شروعات آپ کی خوبصورت آواز میں اور تلاوت قرآن پاک سے ہو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذي يؤتي ماله يتزكى. الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. آمنت بالله، صدق الله العظيم. جزاک اللہ خیر، سبحان اللہ۔ جی واجہ، انچو کہ ما پروگرام بنداتی کو کہ مرچی مئے سرحال حقوق العباد درگت ایں۔ ما لوٹاں کہ سداں چہ پیش ما ریفرنس بزوریں قرآن پاک چہ، قرآن مجید فرقان حمید چہ، کہ قرآن درگت مارا چے گوشگا ایں۔ الحمد لله، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، فأما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: قضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. وقال الله تعالى في مكان آخر: أن اشكروا لي ولوالديه. درساں پیسر کہ اللہ پاک ءَ وقتے کہ اے جہان بنائیں، اے دنیا ءِ تہا، تو آئی درساں پیسر کہ آئی انساناں پیدا کرتاں، اولی خالق تو بے شک اللہ پاک ایں، ہچ تہ شک نہیں کہ انسان ءِ اور دومی ہستاں کہ آ اللہ پاک ءَ کرتگاں آ مات و پتاں۔ اور قرآن مجید تہا فرمانی دی، وقضى ربك ألا تعبدوا إلا إياه، وقضى ربك، فیصلہ کتا شمے ربا، ألا تعبدوا إلا إياه، دگہ کسی عبادت مکنی، وبالوالدين إحسانا۔ پدا حقوق العباد ہم ذکریں۔ شی عبادت بعد فوراً حقوق العباد ہم ذکریں۔ دگہ جاگہ فرمانی دیں، أن اشكروا لي ولوالديك، درستاں پیسر منی شکر ادا بکنے، پدا وتی پت و ماتانی شکر ادا بکنے۔ شی آیاتاں ہمے معلوم بیتیں کہ حقوق العباد شہ اللہ حقاں بعد، شہ اللہ عباد اولی چیز آ ہستیں، آ حقوق العباد ہیں۔ یعنی اعمال دار مدار کہ انسان کہ یک نیکیں اعمالے کن، چاہے آ نماز بی یا چاہے حج بی یا زکات، ہر کم آئی دار مدار کو حقوق العباد گوننگو۔ اور حقوق العباد مطلب ایش ہے کہ درستیں بندانی حق۔ ایش مات کے، پت کے تیں، جنین حق کے تیں، مردین حق کے تیں، ہمسایگ حق کے تیں، اگر ہمسایگ غیر مسلم بی آئی ہم حق کے تیں، یعنی ایشانی تک عباد مطلب درستیں بندانی عباد۔ ایشانی یعنی یک فرد یا یک مذہب خاص نہیں۔ و شاہی بعد حقوق اللہ تہا ما بچاراں کہ درستاں ساری من گو پت و مات ہیں۔ پرچہ اللہ پاک ءَ یک سوال ایش کہ پرچہ اللہ پاک ءَ اولی چیز کہ حقوق اللہ تا بیان کرتا، پرچہ پت و مات ذکر کرتا؟ حقوق العباد تا۔ ہاں۔ آئی وجہ ایش ہیں کہ پیسر ہنچو من کو کہ انسان وقت کہ پیدا کنو بے شک اللہ پاک ہیں۔ وقت کہ انسان اولی سرا پیدا بی، آئی پیدا بوگ سبب اولی آئی پت و مات۔ ٹھیک۔ اور پت و ماتے تہا مستریں حق ماتے کیں کہ آ گیشتر اذیت، گیشتر تکلیف برداشت کن۔ ہمیں چکے پیدا بوگ واسطہ گیشتر تکلیف، گیشتر اذیت برداشت کن۔ شاہی بعد دگہ جاگہ قرآن تے فرمائنی تیں حقوق العباد باریا، پتے ماتے بارے اللہ پاک فرمانی، ولا تقل لهما أف ولا تنهرهما۔ حتیٰ کہ پت و ماتانا لفظ اف ہم مگوشے، ولا تنهرهما، گمائیں ہم کچھ سختی گپ مجنے، قولا كريما، گمائیں شریں اندازے گپ جنے۔ بعض مفسرین لفظ اف معنی اے وڑا در کنن کہ لفظ اف انسان ہما وقتاں گوشیتیں کہ انسان دم بردہ بیتیں، یعنی بیزار بی، وتی ماتے پتے خدمت، بیزار نہ، ماتے پتے خدمت تائیں۔ نون دمے برتا یا سری درداں یا پا درداں، آپی چیز دنتے، اف، گوشی، منی جان تو درداں۔ لفظ اف ایشر گوشن، لفظ اف این کہ بس یک خدمت تہا حتی کہ اے ہم اجازت نہ داتا کہ رب العزت تا کہ لفظ اف ہنگا وتی مات پتانا مگو۔ شیشی ہمیں زانگ بیتیں کہ اسلام تہا حقوق الوالد، حقوق العباد اور حقوق العباد والدین ہم اہمیت سکا زیادہ ہیں۔ اور ہر مسلمان مومن حقوق العباد تہا اے مچاری کہ مذہب مچاری، بعد اے حقوق العباد تہا ایشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زمانیا صحابیاں وتی ہمسایہ کہ یہودی ہم بوتگاں، ہم کافر ہم بوتگاں، مگر آیاں حقوق العباد ہم باز خیالداری کرتا۔ ٹھیک۔ اور حقوق العباد مستریں اہمیت فائدہ ایش ہیں، حقوق العباد یک معاشرہ یا یک سوسائٹی یا رودینی تے۔ حقوق العباد یک مثال میں اے دیں کہ یک مردمے گوں وتی مات پتاں شر بی، یقیناً مات پت پہ چکے واسطہ ہم جان داں۔ ٹھیک۔ آ چک مات پتے گپاں بزوری تو مات پتے ہم دل سرد بیتیں۔ شیشی چون بی، مات پتے یک رشتہ چون بی مضبوط بیتیں۔ ہمیں وڑ ہم چاری مرد و جنین باں، اگر مرد جنین حقاں شر ادا بکاں، جنین شاہی ہم دل وش بیتیں اور ہمیں جنین آدم مرد حقاں ہما عین شریعت مطابق حق ادا بکاں تو یقیناً ایشانی تہا یک محبت پیدا بی، ایشانی تہا یک معاشرے واسطہ یک شریں یعنی مردم رول ماڈل بیتیں۔ اور سیمی یک مثال ہمسایگ بزورے، اگر یک ہمسایگے دومی ہمسایگے مدد تا کمک کا بکاں، اے وڑا انو رمضان مبارک ہیں، اے یک ہمسایگ واسطہ یک مستریں خدمت موقع کہ یکی دومی ہمسایگ خدمت تا بکاں۔ ہنچو ہم وتی لوگے کر و گوراں بچاراں، چکا غریب، چکا مسکین، چکا مستحق ہستیں، آ پہ افطاری ءَ پہ یک ناہے یا پہ یک سردیں آپے گوازینیتیں۔ ٹھیک۔ آئی دومی مردم کہ ہمسایگ ہستیں، یک امیریں مردمے یا اللہ پاک آ را کہ گنجائش داتا کہ پہ ما یک 100 فروٹی بگی، یک 50 چیزے بگی آرا بداں، شمیشی وجہ ہمے ہمسایگ واسطہ، ہمسایگ آئی واسطہ یک نیکیں دعائے آئی زبانا در کیتیں اور ہمے دعائے وجہ آئی ہم خیر خواہی بیتیں کہ آئی ورگی داتا اور دومی اے بی کہ آ ہمسایگ تعلقات ایشی ہم شر بیتیں۔ صحیح۔ گل چرکن واجہ باز وشیں گپے جا، اگر ما حقوق العباد ءَ فالو بکنیں، اگر اے فالوور ببیں تو مئی چاگرد ءِ توکا معاشرہ یک شریں رنگ و دروشمے کہ مثلاً چک اگر ماتے پتانی حقوق ءَ ادا بکا تو مات پتے درمیان دل ءِ توکا آئی استا مہر و محبت پیدا بیتے۔ چوناہی مات پتے دل ءَ مہر و محبت ءَ، لیکن اگر آ خدمت کا تو گیشتر آئی دل ءَ مہر بی، اور ہمے پیما اگر ہمسایگانی حقوق ءَ ادا بکا اور پدا ہمے پیما وتی سیاد و وارثانی حقوق ءَ ادا بکنتی تو یک نفرت یا یک چوشیں چیزے آئین دل ءِ توکا نئیت، کدورت یا معاشرہ ءِ توکا بغض اور اے پیمیں معاملات نہ بیا اور معاشرہ رشد کنتی۔ حقوق العباد ءِ ادا کنگ ءَ چہ ہی معاشرہ ءِ توکا وشی اتک کت کن۔ اور ادا ہمیشہ ما اے چیزا خیال بکنیں کہ ما ہمیشہ گوشیں کہ مئی حق، مئی حقوق، لیکن ما فرضیں گپا نہ جنیں۔ اگر ما وتی فرضا ادا کنیں تو بالترتیب مارا مئی جو ہستیں حق رسی۔ اگر ما فرضا ادا نہ کنیں، ما گوشیں صرف مارا مئی حق برسی، تو اے ناممکن ہبرے۔ مثلاً، ایشی اے پیم بسمجھے، اگر ما یک ہمسایگے حق ادا کنگا ایں، آئی حق دئیگ ایں آئی، تو لامحالہ اے مئی فرض ایں کہ ما آئی حق دئیگ ایں، تو ہمے پیما منی حق منا خود بخود جو ہستیں رسیتے۔ تو اے گپا ما سرپد ببیں کہ حقوق العباد یک معاشرہ نشو نما کنگا، رشد کنگا یک مزنیں کمکے۔ اور انچو کہ واجہ فرمائیں، انشاءاللہ دیمتر بھی ما گپ کنیں کہ صحابی رسولانا مذہب نہ چارتا۔ مثلاً سید عمر رضی اللہ تعالی عنہ اگر زندمانی ما بچاریں، گوشگ بی کہ آ مذہب معاملہ انتہائی سخت مزاج بیتا۔ لیکن حضرت عمر رضی اللہ تعالی عنہ دورہ یک یہودی باز ضعیف العمر، یکدم ضعیف، تو پیادہ روی کنگے تو سید عمر رضی اللہ تعالی عنہ دیت اور فرمائنتی کہ آیا اے مردما، اے یہودیا وتی جوانی زمانگا بیت المالا جزیہ داتا؟ جزیہ بزان کہ ہما ٹیکس ایں کہ غیر مذہب اگر اسلامی سرزمین سرا نشتہ تو آ لہتے ٹیکس ادا کنتے، آئی جزیہ گوشنتے کہ آ زمین سرا نشتہ اسلامی مملکت ءِ توکا تو آئی ٹیکس ادا کن۔ تو اے جست کو کہ ایشی جزیہ داتا وتی جوانی ءَ، تو صحابیان فرمائیت امیر المومنین بلا شبہ شہ بروقت وتی جزیہ داتا ہر ماہ۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنیتے کہ وہدے ایشی جزیہ دئیگا تاخیر نہ کتا، تو بیت المال بھی ایشی وظیفہ دئیگا تاخیر نہ کا۔ اگرچہ یہ یہودی ایں، لیکن چہ وتی جزیہ داتا تو بیت المال چہ یہ ٹیکس جاری بی اور یہ ماہ پہ ماہ وظیفہ ملگ شروع بیتے۔ تو مذہب اسلام مارا اے پیم حقوق العباد سکین دنتی۔ انشاءاللہ گیشتریں گپاں حقوق العباد درگتا ما جنیں، شما ہم گوں ما ہمراہداری کت کنے لائیو کال ذریعہ، لائیو کال نمبر انشاءاللہ شما اسکرین سر ایں، اے نمبر ذریعہ شما اگر جستے یا مشکلے ہا، مسئلہ ہا، شما جست کت کنے، نہ صرف حقوق العباد حوالہ بلکہ رمضان درگتا ہم شما جستے یا شما جست بکنے، انشاءاللہ واجہ چہ راہشونی زیریں۔ ادا ما واجہ مبین کرا یک بر پد رویں اور آئی وشیں توارا چاریں کہ ہمارا چے اشکنائینی۔ جی حافظ مبین، کیا سنا رہے ہیں ابھی آپ ہمیں؟ بلوچی کلام، بلوچی کلام۔ بلوچی نعت سنا رہے ہیں مبین ہمیں۔ اس سے پہلے بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم میں درود شریف، اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ منی جسم و جان قرار محمد، منی جسم و جان قرار محمد، غمگین دلانی، غمگین دلانی بہار محمد، بہار محمد، منی جسم و جان قرار محمد۔ اے عشق مسافر، روے تو کجا گوں عشق مسافر، روے تو کجا گوں، اے عاصی نیوشتا، اے عاصی نیوشتا، درا تئی محمد، درا تئی محمد، منی جسم و جان قرار محمد۔ تئی نور ءَ چہ روشن کل جہان، بیاں من کناں چے، بیاں من کناں چے، شان محمد، شان محمد، منی جسم و جان قرار محمد۔ غمگیں دلانی، غمگیں دلانی بہار محمد، بہار محمد، منی جسم و جان قرار محمد۔ وفا نئے نعیم تیا اے رند، وفا نئے نعیم تیا اے زند را اچ بر، بگندا من شارا، بگندا من شارا، درا تئی محمد، درا تئی محمد، منی جسم و جان قرار محمد، منی جسم و جان قرار محمد۔ غمگیں دلانی، غمگیں دلانی بہار محمد، بہار محمد، منی جسم و جان قرار محمد۔ سبحان اللہ، اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ ماشاءاللہ، حافظ عبدالمبین ءَ جو انداز ءَ ونت، بالکل بھی منا یک جاگہ نہ لگے کہ حافظ مبین بلوچی نے۔ حافظ صاحب، آپ نے اتنا اچھا پڑھا ہے کہ مجھے نہیں لگا کہیں پہ بھی کہ آپ نان بلوچ ہیں۔ شین قاف کی کوئی غلطی نہیں، ماشاءاللہ سے بہت اچھا پڑھا آپ نے، بڑا مزہ آیا مجھے سنتے ہوئے۔ حافظ صاحب، حقوق العباد ءِ درگت ءَ من گپ و تران کنگے۔ ادا انچو کہ شما گوں نہ صرف مسلمانانی بلکہ غیر مذہب ءِ بھی حقوق ءِ خیالداری مارا کنگ لوٹی، اے مئی مذہب مارا سکین دنت۔ یک چیزے جو عموماً مارا گندگ ءَ کئے مئے معاشرے توکا، مثلاً ما بڑا باز فرق روا کنیں، آیا اے نبی ءِ دورہ ہم ہمے پیم بیتا اور اشی اگر اجازت آ تو چے حد تک ہستے؟ مثلاً ما چارتا کہ اگر اے غیر مذہبے، مئے گونا ہمکاریں، کار کنگائیں، کار جاگہ یا ما دگہ جاگہ ہم گندینیں، تو ما کوشش کنیں کہ آئی ءِ ورد و وراق چیزاں، مثلاً آئی ءِ گلاس ءِ، آئی ءِ کاسگ ءِ، ما آیانا الگ کنیں۔ اور بعض موقع اے بھی ہم گندگا کئے کہ ما آئی ءَ چہ انچو مطلب کراہت کنیں کہ ہمے چیزانا دست ہم مجنتے۔ مثلاً ما وتی ذاتی یک واقعے گوشاں کہ مئے کار جاہا کہ یک ہستہ نان مسلم ہے، تو چونکہ رمضان ءَ چہ پیش چائے ٹائم ءَ تو ما آئی ءَ گو کہ من ترماس ءَ نزیک کن، تو آئی ءَ ہینڈل ٹچ نہ کو، آئی ءَ جالا چہ چو دکا دانا۔ ما گو تو پچیا چوش کتے؟ گوشی سر باز مردم ایوائڈ کنا، مطلب مئے مارا چہ کراہت کنا۔ ما گو بالکل انا، منی چایا بھی تو بنین مرچی۔ تو آئی ءَ چاہ بنائین، درو چیز وغیرہ داتا۔ گوشی سر باز مردم اے چیزا، مطلب آئی ءَ منا محسوس بیت کہ آئی یک انچی کیفیتی توقع پریشانی ہے، مطلب کہ چو ما بھی منا کسی ہبر بدا، کسی منا چیزے بگوشی، تو آیا ایشی اجازت ہست؟ اے باز کم فہمی مردم کمو چو فاصلہ ایر کنا غیر مذہب مردمان۔ یک سوالے تو منی ایشی کہ ایشی اجازت ہے اسلام ہمارا دا۔ دومی ایشانی غیر مذہب ورگ، یعنی اگر آئی لوگا چہ چیزے ورگی اڈ کتا آرتا، یا دگہ چیزے، تو ایشانی چی حد تک اجازت ہست؟ درست پیسر ایشی کہ یک چیزے کہ غیر مسلم ترا دنت یا چاہے تو مثال دے یا چیزے مثال دا، شی حدیثاں، شی چیزاں، اے کراہیت نہیں کہ آ چیزے دنت تو بنائینتگی آ حلالیں چیز، شرط ایشی حلالیں نے۔ صحیح۔ تو ایشانی تہا ممانعت نیستیں۔ اور یہودانی باریا ہم کہتے کہ آئینی دست چیزاں مواری۔ صرف ہستیں یہودانی باریا، مگر اے اندازہ کراہیت نیستیں کہ تعصب کہ اما کنا۔ اہل کتاب ہستاں چہ نصاریاں، آنی ہم کراہیت نیستیں۔ نصارا بزان کہ عیسائی۔ ہاں۔ مسیحی۔ اور دومی سوال تھی کہ ایشا کہ آیا اسلام تہا یک چیزے بنائیں، آ چیز حلالینی بو، آیا اسلام تہا ایشی ممانعت ہستیں؟ بعض اہل علم اے گپا جناں کہ یعنی یکے مثال غیر ملک مسلم شد، امریکہ بو یا چائنا بو، اودا اے وڑی چیز نیست کہ اودا مسلمان بنائینا۔ صحیح۔ اور آ بنائینگ ہم طاقت قوت آرا نے کہ آ بنائینیت۔ آ ہنچیں جاگے پٹی کہ آئی ورگ، آ ہمیں سمجھے آئی ورگ حلالیں بواں تو ایشانی تہا ممانعت نیست۔ ٹھیک۔ حلالیں بوتاں آئی تہا ممانعت نیست، باقی حرامیں ورگ تہا اسلام ویسے بھی حرام کرتا، آئی تہا نیست۔ ٹھیک۔ یعنی کہ ما بچاریں واجہ باز وشیں گپے کو کہ اگر حلالیں چیزے، اور دومی گپ واجہ گپے کو کمو ما ایڈیشن کنا کہ آیانی ذبح کتگیں چیز، پرچہ کہ ما اگر چیزے حلال یا ذبح کنیں، مثلاً مرگے یا پسے یا دگہ جانورے جو کہ حلالیں جانورے، تو ما اللہ ناما چہ آئیا ذبح کنیں، ذبیحہ، یعنی ان دستے ذبیحہ آ ورگ جائز نہیں۔ لیکن اگر انچے ورد و وراک انچو کہ واجہ گو کہ غیر مذہب بنائیتا، لیکن حلال ہے، اگر دلا زرت تو آئیے بالکل وارت کنے۔ لیکن اے پیمیں بائزنس یا اے پیمیں چین تو روا کت نہ کنے کہ آیا اے غیر مذہبی تو چیا اشی چیزاں ہم دست جتگیں، مثلاً کاسگا یا گلاسا یا چائے کپا تو آئیے استفادہ مکنے۔ اے بلکہ آیانی دل آزاری بیتیں اور آ دل پروش باں، بلکہ مارا وتی اخلاق انچو کنگ لوٹی غیر مذہبی دیما جو سرور کونین ساقی کوثر ہامنے دردانگی یتیم احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اخلاق بیتا، ہما وڑی اخلاق مارا پیش دارینگی کہ غیر مذہب ہمیں اخلاق چہ متاثر بما، دین تہا بیائینتے۔ ہمے حوالے چہ کہ ما بچاریں کہ نہ صرف نبی کریم صلی اللہ علیہ وسلم وت، بلکہ وتی صحابیان بھی سکین داتا کہ حقوق العباد فالوور بہ بے، پرچہ کہ حقوق العباد لگت مالی چہ ہی معاشرے توکا خرابی پیدا بی۔ مرچی ما وتی چاگردا بچاریں کہ اگر ما یکے حقوق غصب کنیں تو آئی ری ایکشن چی بی کہ پدا آ ری ایکشن the, ری ایکشن وجہ مئی توکا جو ہما کہ مظلومی طبقہ آ گڑا کوشش کنتے کہ دومی طبقہ نقصان دے گے۔ اور ہمائی ثمرات یہ وجہ ہی معاشرے توکا خرابکاری اور خرابی کہتے۔ تو یک اہمی پہلو ہے۔ واجہ ادا حقوق العباد من گپ جنگے، شما ماشاءاللہ باز سیر حاصل گفتگو کو والدین حقوق کے حوالے۔ ادا ہمسائے حقوق کے حوالے بھی چیزیں نہ چیزیں گپ مئے دیما آتکاں، ما چارتاں اور اشکتاں شمئے کرا۔ لیکن ادا یک طبقہ جو کہ ما گوشاں کہ مظلوم ترین طبقہ میں شے بگوشاں یا ما بگوشاں کہ شاید مظلوم بنائینتا مئے معاشرہ یا طبقہ، جنینانی حقوق حوالہ جب گپ بیتے تو اکثر مغرب پرچار ہمیشی، مغرب تبلیغ ہمیشی کہ اسلام جو استیں جنیں آدم سرا، زالبولانی سرا باز ظلم و متشدد ہے۔ جبکہ منی گوشگ اشیں کہ جو حقوق اسلام ءَ گیش و گیوار کتگاں جنیں آدم ءَ، آ ہچ مذہبی ءَ نہ کتگاں۔ ہما ارزش و اہمیت اسلام ءَ جنیں آدم ءَ داتا، شاید دگہ مذہب ءَ نہ داتا۔ شما اے درگت ءَ می راہشونی بکنیں کہ حقوق العباد ءِ پیراہن ءَ جنیں آدم ءِ جو استیں حقوق چی وڑ؟ درست، اے گپا شروع سری میں ایک حدیث وانی کہ حقوق العباد تہا آ ہم اے ظاہر کنتیں کہ جنیں آدم ءِ حق شہ مردیں آدم ءَ اسلام ءِ تہا گیشتریں۔ ٹھیک۔ حدیث ایش کہ ایک صحابہ یات رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا جستی کو، اے اللہ ءِ رسول، کئے زیادہ حقدار تریں کہ من گوئی زیادہ شری پکنی؟ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اولی گشتن کو ماس۔ پدا جستے کو، دومی رند ہم گوشتے مات۔ سیمی رند ہم جستے کو، سیمی رند گوشتے مات۔ نوں چارمی رند جستے کو، گوشی وتی پتے۔ شی حدیث ہمیں زانگ بیت کہ وقت کہ یعنی اسلام تہا مردین حق، جنین آدم حق شہ مردین سے گنا زیادہ ہیں۔ اور دگہ حدیث ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، جنت ماسے قدمے چیر ہیں۔ اگر من باز دگہ حدیث سک باز ہیں، دگہ باز حدیث من بیان کنگ اکا ضرورت نہیں، ہمیں دوئیں اگر حدیث ہم ما تفسیر کناں، پچاراں، تو بظاہر ہیں کہ اسلام شا مغربا جنی آدما گیشتر عزت داں۔ صحیح۔ اے وجہ کہ یک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک صحابی وتی گوشی کہ سے گشتاں، گوشی ماتے خدمت کن، پدا گوشی وتی پتے کا کن۔ اور مسلمانانی واسطہ شترین جاگہ کہ آ جنت تے۔ ٹھیک۔ ایش تہ شک نہیں، بلا شبہ شک نیستے۔ آ جنت کہ اللہ رسول حدیث گوشی کہ ماتے پادانی چیرائیں، تو چیزی ظاہر بیتیں کہ جنی آدم حق اسلام ءَ گیشتراں۔ و دومی ننگا مغرب اے وڑا چاراں کہ جنی آدم ءِ حق کمیں کہ آ جنی آدم ءَ وتی پہلو ءَ چاراں۔ یعنی حق، ہر انسانی ایک نظریہ ہستیں۔ آ وتی نظریہ چاراں۔ پھر اللہ پاک ءَ اسلام ءَ را ہنچیں وشیں طریقہ ءَ منظم کرتا، وتی حکم جنی آدم واسطہ کرتگاں کہ آ یک زینت تھی، جیسے کہ ما یک حجاب گوشاں۔ مستری مسئلہ یعنی حجاب ہے جنی آدم ہے۔ صحیح۔ حجاب آ یک جنی آدم یک زینت تھی۔ حقیقت پچاراں۔ حقیقت پچاراں زینت تھی۔ پرچا زینت تھی؟ زینت اے وڑائیں کہ اللہ پاک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشیت کہ قرآن تہ ہم کہتے ہیں کہ جنی آدم وتی زینت تا غیر محرم کرا ظاہر مکن۔ نو اہل مغرب ایشرا یک تشدد سمجھاں۔ صحیح۔ و اسلام روح پچاراں، وتی روح پچاراں کہ امے مات گوہار کہ برقع در کیتے کہ امے دل چکا سرد بی۔ یا امے لوگے مرد، لوگے کہ در کیشی برقع در کے دل چکا سرد بی۔ اے وا سرد بی کہ آ رو برقع کیتے آرا کس نگندی۔ صحیح۔ آئی عزت نفس چونے حفاظت تے۔ حفاظت کے۔ اور پدا قیمتی چیزانی ہمیشہ حفاظت بی، آ چیر دیگ بنتے نا۔ آ چیر دیگ۔ دومی گپ ایشیں، آئین تشدد ایشیں، پرچا کہ جنی آدم اسلام توکا آ ڈنا چو مردیں آدم وڑا کار کرت نہ کن۔ صحیح۔ یعنی قرآن مجید کہ القوام، کہ مرد چہ جنین مضبوط تراں۔ یعنی پہ حقوق العباد نہ، بلکہ مرد ہما ذاتیں مرد وتی حفاظت وقت کت کن۔ ہر یک قوت طاقت ہست، وتی حفاظت وا کرت کن۔ یعنی آدم اسلام ممانعت نہ کرت، آ کار مکن۔ آ کار پکن، ہما شرعی حدود تہا کار پکن، تاکہ آئی ہمیں عزت نفس ہستیں، آ ہمیشہ برقرار بیتیں۔ اگر شرعی حدود یلہ داں، ظاہریں آئی سرا مصیبت مصائب کایاں۔ مصائب مصیبت اے وڑا کایاں کہ یعنی بعض وقت ہم دیستا، بعض مرد و جنے یا پت و جنک کے درمیان اختلاف دعوی چیا بوتا، واجہ بوتا، آ اسلامی حدود آں چو کرتا، وازینتا، تجاوز کرتا، ہمیشی وجہ معاشرے تہا یک بگاڑے پیدا بوتا، حقوق العباد تہا چون بوتا، بگاڑے پیدا بوتا، بگاڑ ای وڑے پیدا بوتا۔ مثال دیں، یک مردیں آدمی، آ لوٹی منی لوگی برو کار پکن، پرے منی لوگی پہ اسلامی طریقہ کن، حجاب برو کن، دفتر برو کار پکن، وتی اچھی مصروفیت پکن بے، بلے غیر محرم دیما مکپی۔ آئی پرچا کہ آئی عزت تے۔ وقتے کہ آ مغرب گپا بزوری، مغرب ثقافت تکا، مغرب لباس ببیتیں، تو یقیناً آئی تہا دڑار پیدا کیتیں و دڑار وجہ خاندان پروشگ سبب بیتیں اور اسلام ہمیں وجہ اے چیزانی حفاظت تکنا لوٹی تاکہ ہمیں جنی آدم یک قوم چیئے، من اگو ردون کے بغیر شہ جنی آدم آ قوم دیما نہ روتیں۔ صحیح۔ باز وشیں گپے واجہ جا کہ زالبول حقوق اسلام ءَ با ہمیں خاطر داتگاں کہ آ یک قوم نشنما کن، بزاں کہ وتی چکانی نشنما کن کہ آؤکیں روچانی آ داروک اور سنبھالوک۔ تو المی ءَ کہ مرچی مغرب ءِ جار ہمیش انت کہ مئے خاندانی نظام تباہ بی۔ وہدے کہ مئے خاندانی نظام تباہ بی تو لامحالہ حقوق العباد ءِ لگت مالی، اگر ما حقوق العباد ءَ فالو بکنیں تو مئے خاندانی نظام قائم و دائم بی۔ ہمے فکرے گونا ادا یک بریکے نیمگا رویں، بریک ءَ چہ واتر کنیں کہ انشاءاللہ وتی دوئیں گلیں مہماناں پدا گوں شما ہم دیوان بیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ جی گل چاروکاں، پر نور رمضان ءِ لائیو ٹرانسمیشن ءِ تہا یک بر پد شمارا وش اتک کناں۔ ما گپ و تران کنگ ءَ اتیں حقوق العباد ءِ درگت ءَ، واجہ ءَ وشیں اندازے ءَ گپ جت کہ جنیں آدم ءَ ہما ارزش و اہمیت اسلام ءَ داتا، آ دگہ ہچ مذہبی ءَ اور دگہ ہچ قومی ءَ نہ داتا۔ ما بزانیں کہ اگر کسے جنیں آدم ءِ سرا ظلم و تشدد کاں، بزانت کہ آئی ءِ سرا دست چست کنت، آئی ءَ جنت، تو بزانت کہ آ اسلام ءِ سکین کتگیں چیزے نہ، بلکہ آئی ءِ وتی یک انڈیویجول ایکٹ ایں، آئی ءِ وتی ذاتی اے فکرے بیت کنت، لیکن اسلام ہچ برا جنیں آدم ءِ سرا دست چست کنگ ءِ اجازت نہ دنت۔ اور ہما جنین کہ تئی زندگی ءِ ہمراہ ایں، تئی زندگی ءِ رازدار ایں، تئی زندگی ءِ کمک کنوک ایں، تئی زندگی ءِ دیما رووک ایں، آئی ءِ سرا دست چست کنگ ءِ مردم ہچبر، ہچبر جو استی یک شریں انسانے بیت نہ کنت، یک شریں مسلمانے بیت نہ کنت۔ اگر اہل مغرب ہمے چیز ءِ پرچار ءَ کنگ ءَ کہ آیا مسلمان قوم وتی جنیں آدمانی سر تشدد کنت، تو اے یک غلط آئینی بیانی اور غلط فکرے، بلکہ ہمینچو ارزش اسلام ءَ جنیں آدم ءَ داتا، ہچ کس ءَ نہ داتا۔ مثلاً اسلام گوشی کہ جنیں آدم اگر ذمہ دار ایں، وتی لوگ ءِ کارانی ذمہ دار کا، ڈن ءِ روگ ءِ ذمہ دار مردین ایں۔ لیکن اگر کسے ءَ مجبوری ہستیں تو اسلام کدی بھی منع نہ کا کہ جنیں آدم وتی حق حلال روزیگا مہ کمائینی، لیکن آئی ءِ شرط و شروط ہستاں، اگر آیانا فالو بکا، اسلام ءِ راہدربر ءِ تہا بہ بی، بالکل آئی ءَ اجازت ایں، آ شت کنت۔ اور ایشی چہ ابید حجاب ءِ حق اسلام ءَ جنیں آدم ءَ داتا، پرچا کہ ہر ہما چیزے کہ قیمتی بی، آئی سنبھالگ بی، آئی رکینگ بیت۔ تو ہمے حوالہ چہ انشاءاللہ گیشیں گپاں واجہ کرا جنیں، لیکن ادا واجہ حافظ مبین ءِ نیمگا رویں، آئی جست کنیں کہ آ وتی وشیں توارا مارا چے اشکنائینی۔ جی حافظ صاحب۔ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ جو رب دو عالم کا محبوب یگانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ اور کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ عزت سے نہ مر جائے کیوں نام محمد پر، عزت سے نہ مر جائے کیوں نام محمد پر، یوں بھی کسی دن ہم نے دنیا سے تو جانا ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ سرکار مدینہ کی ہو پشت پناہی میں، سرکار مدینہ کی ہو پشت پناہی میں، سرکار مدینہ کی ہو پشت پناہی میں، دنیا کی ہے کیا پرواہ، دشمن جو زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ المی ءَ ذات اقدس انچیں ذاتے کہ آئی سرا قربان نہ صرف صحابہ بلکہ مئے مات پت ہم قربان ءَ۔ بچارے کہ انچیں شخصیت مالک انت، اعلیٰ اخلاق ءِ ہما مقام ءَ قائم و دائم ءِ، اوصاف حمیدہ ءِ پیکر ءِ۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ اخلاق ءِ درگت ءَ اما عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائینیت کہ شما قرآن نہ ونتا؟ صحابہ درائین ما قرآن ونتا، گوشی ہمے قرآن جو ہستیں نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ اخلاق ءِ۔ سیدنا عمر ءِ وڑیں صحابی ءِ رسول کہ آ ٹیم ءَ ایمان نیارتگا، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ جان دشمن ات اور آئی جنگا پیداکا، لیکن ہنچیں شخصیت حامل شخصیت نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ کہ سیدنا عمر ءِ ارادہ بدلت، بلکہ اسلامی قبول کت۔ ما بچاریں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ نبوت ءِ اعلان نہ کتگا، تو اہل کفر، مکہ ءِ کافراناں ہم صادق و امین ءِ لقب داتگا۔ شہ چہ زانگ بی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یک شریں انسانی ءَ، یک نمونہ ءَ بہ اے خاطر ءَ کہ آئی ءَ ہر شخص ءِ حقوق داتا، چاہے حجر اسود ءَ نصب کنگ ءِ واقعہ بہ بی کہ چے پیم اور کجا نصب کنگی، ادا ہم نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ حقوق پاسداری کو۔ اور ما بچاریں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ بدولت ءَ کہ ما بچاریں کہ ہما قوم یک دگرے جنگ ءَ، یک دگرے ہونا تنیگتا۔ کسی اگر جناورے، کسی ڈگار ءَ شت تو جنگ ہزاروں سال چلت۔ اگر کسی ءَ، کسی چہ پیشتر آپ مصرف کو تو جنگ جو ہستیں شروع بوت۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ اہل عرب ءِ جو جہالتی معاملے آ ختم کتا اور پدا ہمے مردم صحابی بنتا اور یک دگرے واسطہ جان دئیوک بنتا۔ بہرحال، حقوق العباد ءِ حوالے چہ گیشیں گپ واجہ ءِ نیمگا بریں۔ جنین ءِ حوالے تو واجہ گپ و تران کو، لیکن ادا یک دگہ چیزے کہ جو مئے معاشرہ ءَ بالخصوص بلوچ چاگرد ءَ مارا گندگ ءَ کیت۔ واجہ شی راشونی انشاءاللہ مداں، لیکن مختصر واجہ سوال کناں۔ واجہ جنیں آدم کہ یک مردمی ءَ آروس کو، جنینی آرتی وتی لوگا، تو آیا گوشگ ہمے بیتیں کہ اسلامی درگت ءَ مارا گوشی کہ آ جنیں آدم ءَ کہ آروس کو آ اتک، تو آئی ذمہ داری مردے آدم ءِ مات پت ءِ خدمت نہ۔ اگر آ کنت تو آئی حسن اخلاقی۔ لیکن مئے معاشرہ ءَ ما چاریں کہ زور و زبردستی مات پت ءِ خدمت کنائینگ بیتیں۔ یعنی نہ صرف کہ آ مردیں آدم کہ آئی لوگ واجہیں آ کنائینی، بلکہ مردیں آدم ءِ گوار، مردیں آدم ءِ برات پزور آئی ءَ چہ کار پرمائینگ کہ مات ءِ خدمت ءَ بکن، مئی فلان گوار ءِ خدمت ءَ کن، مئی فلانی ءِ خدمت ءَ کن۔ تو اے درگت ءَ مارا بگوشتن کہ اسلام ءِ بارے چے گوشی مارا؟ اسلام ءِ تہا اے نیست کہ ہمے جنیں آدم وقتے کہ وتی مردے لوگا روتیں، المی آئی سرا فرض بیتیں کہ آئی خدمت ءَ بکن۔ صحیح۔ اور ہم آئی سرا اے ہم اسلام ءَ حکم نہ داتا کہ آئی برات یا آئی گہارے یا آئی تروے آئی سرا زبردستی بکن، بزور آرا خدمت کنے۔ اسلام ءَ ایشی ہم اجازت نہ داتا، بلے معاشرہ ءِ تہا چونکہ وقتے کہ ہمے جنیں آدم آ لوگا روتیں، آئی حقوق العباد متعلق ءَ اے ہم گون انگوں کہ آ حقوق العباد ءِ وجہ ءَ کہ آئینی خدمت ءَ کنت ایں، ہمے لوگ ءِ تہا اے خدمت ءِ وجہ ءَ ہمے جنی آدم ءَ یک رتبہ، یک عزتے رسیت ایں۔ صحیح۔ شریعت ءِ تہا اے چیز نیست ایں، مگر آ وقت اے کار ءَ کنت ایں، آئی عزت، آئی رتبہ، آ معاشرت ہم شر بیت ایں۔ اور ہمیشی وجہ ءَ بعض علماء گوشنت ایں، بعض علماء ہمے گوشنت ایں، وقت کہ جنی آدم کہ وتی واجہ مات ءِ خدمت ءَ کن، پت ءِ وتی رضا ءِ خدمت ءَ کنت ایں، تو آئینی تہا یک محبت، یک خلوص شر پیدا بیت ایں۔ ٹھیک۔ ایشی وجہ ہمیش ایں، بہتر ہمیش ایں کہ آ جنی آدم خدمت بکن، وتی ہما واجہ کماش ءِ، ہما لوگ ءِ کماش ءِ، ہما واجہ انت، ہما تو آئی مات پتانی خدمت ءَ بکن کہ آئی وجہ ءَ کہ آئی ہمے گس کہ ہستیں دیم پہ یک روشنائی ءَ روتیں، دیم پہ یک شریں طریقہ ءَ روتیں۔ آئی سرا اسلام ءِ تہا ہچ اے وڑیں چیز نیستیں کہ یکی پہ جبر، پہ زبردستی ایشرا بکنت۔ اے متعلق ءَ نہ صحابینی کرا اے وڑیں واقعہ منی نظر ءَ گوستہ، نہ حدیث تہا اے وڑیں نظر منی گوستہ۔ ٹھیک۔ کہ بالکل اگر آ خدمت کنتی تو آئی حسن اخلاق ہے، لیکن زور زبردستی کنگ نہ لوٹی۔ آئی اولی ذمہ داری وتی لوگ واجہ خدمت ہے اور آئی راحت فراہم کنگ اور آئی آسائش فراہم کنگ ہے۔ تو بالکل، ہمسائے حوالے بھی پدا واجہ ہم جست کنیں کہ ہمسائے درگت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ چہ 40 لوگ تک جو استی تئی ہمسائیگی حق استی، بزان کہ تئی ہمسائیگی۔ لیکن آ زمانگا لوگ نزدیک نزدیک نہ بیتگا، دور دور بیتگا، تو ما اندازہ بجنے کہ 40 لوگ چچو فاصلہ سرا بیتگا اور انی مئے چاگردا ہمسائیگ چہ قدر نزدیکا۔ چونہی بلوچی زبان تہا ضرب المثل ہستیں کہ ہمسائیگ ہمبے سائیگ۔ تو شی مقصد اشیں کہ یک شریں ہمسائیگ یک سائیگے وڑیں۔ تو آ شریں ہمسائیگ حقوق ءَ حق ءَ چے پیم ما ادا کنیں، اے گپ ءَ ما سرپد بہ بیں۔ تو ہمسائیگ حقوق ءِ حوالہ ءَ انچو کہ گوشنتے کہ بعض موقع صحابہ فرمائنا کہ مارا ہمے گمان بیتا، چو مہ بی کہ یک ٹیمے نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمسائیگ ءَ جائیداد ءَ ہم بہر بزان کہ مال و مڈی ءَ ہم بہر گوشگ مہ بی کہ تو تی ہمسائیگ ءَ وتی بہر ءَ بدے۔ یعنی کہ اے قدر نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمسائیگ حقوق بیان کتگا۔ واجہ جست کنیں کہ درگتا مارا حدیث روشنی واجہ مارا چی گوشی؟ جی واجہ۔ عربی یک مقولے ہست، الجار قبل الدار۔ اشی معنی ایش ایں، یعنی ہمسائگ شہ گسا، شہ لوگا دیماتر ایں۔ صحیح، چہ لوگ مردما دیماتر۔ دیماتر ایں۔ اور ایشی ہم وعید اے ہتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی کہ وقتے کہ یکے ہمسائگ شہ یک واجہے ناراض بو، یقیناً آئی عمل قبول نہ بنت۔ صحیح۔ ایشی ہمے زانگ بی کہ ہمسائگ آ حقدار ایں، آ شریں حسن اخلاق حقدار ایں، آئی کمک تاوان حقدار ایں۔ انچو کہ صحابیاں ہر وقت کہ چیزے کرتا، دومی ہمسائگ کرا ضرور برتگش۔ صحیح۔ تو اللہ رسول وقتا ہم ہمے چیز بوتا۔ ٹھیک، واجہ ادا گپا تی ما معطل داریں کہ بریک وہد بیتا، مارا پدا ادا ہم حقوق العباد کنگیں کہ کمرشلانی بھی خیال داری کنگیں۔ تو گلی چاروکاں ادا یک بریک وہد بیتا، بریک چہ واتر کنیں کا انشاءاللہ گپاں دیمتر بریں۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ جی گلیں چاروکاں، پر نور رمضان ءِ اسپیشل لائیو ٹرانسمیشن ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کناں۔ ما گپ و تران کنگ ءَ اتیں ہمساہگ ءِ حقوق ءِ حوالہ ءَ، واجہ مارا سکین کنگ ءَ اور سوج دئیگ ءَ کہ ہمساہگ ءِ حقوق چی قدر امپورٹنٹ اور اہمیت ءِ حامل اَنت۔ جی واجہ۔ ہمساہگ ءِ حق و حقوق ءِ بارے ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ یک واقعہ ہست کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا ورگ کم ہست تو یکے ات ہمساہگے ات درا ٹکتی۔ تو حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا جستی کو کہ گوشی یکے ہتا ورگ لوٹیت، تو بی بی عائشہ گو ہمے ورگ ہمے یکیں تاس غالباً شیر اتاں، شیراں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو شیراں ہمارا بدے کہ اولی حق ہمائی آہتا۔ صحیح۔ و بی بی عائشہ رضی اللہ عنہا داتاں، ششی ہمے زانگ بیتیں کہ یا ہمسائے حق شہ گس والے دیما تریں۔ ٹھیک۔ باید ہمے بی کہ مردم ہمسائے وشی ہم گون بی۔ اگر ہمسائے غریبے ہم ای دعوت دا ہم انسان بروتے۔ صحیح۔ یا ہمسائے بیماریں، آئی ہم عیادت ہم اولی فرض ہیں کہ دومی ہمسائے آئی حالگیریا بکن۔ ٹھیک۔ یا دگہ مسئلہ مصیبت تا تو آئی فرض ہمیش ہیں کہ آ ہمسائے بی، پرچا کہ کہتے ہیں حدیث تا کہ وقتی کہ ہمسائے شہ مالک مکان وش بو، بزاں اللہ پاک کرا آ ہم کامیاب ہیں۔ اللہ پاک کرا کامیاب ہیں۔ تو انسان ہرچی کہ کوشش کنتے کہ ہمسائے گو تو وش بکن۔ اے مبی کہ ہمسائے شاہی ناراض بی، چا بندہ اللہ پاک ناراض بی، اللہ وعید، اللہ عذاب آئی سرا بیاں۔ بلے المی ہمیش کہ انسان بادگیں وتی ہمسائگا چو وتی لوگے وڑا بچاری، انچو مردم چکا را چاری، انچو وتی براتا را چاری، انچو وتی پتا را چاری، انچو ماتا را چاری، انچو بادگیں ہمسائگا بچاری تاکہ اے ہمسائگ ہم شاہی وش بیتیں۔ شیشی وجہ دوئیں درمیانا ہما حقوق العباد، ہما حق کہ حقیقی شرعی مطابق ہم ادا بیتیں۔ ٹھیک۔ واجہ ادا یک دگہ چیزے من گندگا کہ قدیم ءَ اگر ما وتی سرڈگارے بلوچستان گپا ما بکنیں تو ما چاریں کہ مارا گندگا کہ آروس بیتگا، مردماں بجاری داتا اور سیری لوگا کمک کنگ بیتگا۔ اگر بزان کہ دان یا چاولے بیتا تو درو زالبول ہور نشتگاں، یکے میتگے آیانا دان صاف کتگاں، گوشت برکا کتگاں اور ورد و وراقی چیزے ہوریگا تیار کتگاں۔ شب، مطلب شپا آگپتگاں، شب بیداری کتا اور پدا ہمے پیما مردے آدما کسی اگر لوگے بندگ بیتا تو درو ہور بیتگاں، لوگے ہوریگا بستا۔ پدا دگہ یکے ٹرن اتکا، پدا آئی لوگے بندگے ٹیم بیتا، ہمے پیم درستا ہوریگا جو استیں لوگ تیار کتا اور پدا ورگ ہم شانی مشترکہ یک جاگہ جوڑ کنگ بیتگاں۔ تو ای رسم و رواج آہستہ آہستہ مئی کرا چہ درآہگ ءَ۔ ای بھی یک حقوق العباد ذریعہ بیتا، تو ای بھی آہستہ آہستہ کم بیگ ءَ۔ ایشی وجہ کم بھی ایش کہ پیش زمانگ مردم ای بوتن کہ آنی تہا یک چیز استیں حرص۔ وقتی کہ انسان تک کشی حرص بیتیں، حریصیں انسان زندگی ءَ ای لاپ پر نہ بیتیں۔ صحیح۔ نوں انسان روچ پہ روچ آ ہمے سوچگ ءَ کہ منی کرا گیشتر بے یکی مرو، نمبر یک ایشیں۔ دومی وجہ ایشیں کہ ما اے ہمسایہ کار کنیں، ہمسایہ غریبی مردمے، شیشی وجہ منی عزت کم بی، یعنی تکبر تہا ایں۔ تھا انسان تہا تکبر بو، انسان وتی نفسا را ہنچو مزن پسمجی، دومی را حقیر پسمجی، غالباً اے کوہنیں ثقافت رو۔ صحیح۔ آ کوہنیں مردم ہستن میں کہ انچو واجہ بوتاں، میں پیرو بوتاں، آئیں قصہ جتانی قصہ ہمیں بوتا کشی آنے کہ انچو تو گپ جے کہ آنے یک بان بندگی بوتا تو آ پہ وامدار حساب مالش نہ آتا، یک پہ وام حساب شتگاں آئی بستا کہ آئی بوتا، آئی بستا۔ یعنی آروس پہ بجاری بوتا، اے ہنچیں طریقے بوتا، آ غریبی مردم پہ آروس یا پریشان نہ بوتا۔ صحیح۔ یا ایک کہ لوگ نہ بوتا، غریب مردم پریشان نہ بوتا، مرچی مزدوری نہ لوٹی۔ ما اے منی ایک ماہی رہنے۔ یعنی آ ہنچیں دوری بوتا، آ یک حقوق العباد سنگ میل بوتا کہ آ یک جبوگ یک سنگ میل بوتا، یک معاشرہ قائم کنگ یک سنگ میل بوتا، بنیادی سنگ بوتا۔ ٹھیک۔ واجہ ادا یک دگہ چیزے کہ انگی جدید ٹیکنالوجی دورا ما بچاریں کہ ہر پیمیں سافٹ ویئر یا ایپس ما گوشیں آئیا کہ ون ٹچ توکا، یعنی ہر چیز آسان ہے۔ لیکن پدا بھی دین اسلام چہ ما دیریں، حقوق العباد خاص اگر ما پہلوئے گپا بجنیں تو حقوق العباد چہ ما دیریں۔ اچھا، ماشاءاللہ کوالیفائیڈ مردم درستانا ونتا، کم از کم ہر لوگیا چار پنچ گریجویٹ و در کپی۔ آ زمانگے مردم انچو زانتکار و وانندہ نہ بیتگاں، لیکن آیانا حقوق العباد باز وشی اندازیا برتا سر کتا۔ اور آ ہمگرنچ بیتگاں اے چیزانی گنا، آیانا حقوق العباد پاسداری کتا، جبکہ ما انچو ونتا لیکن ما حقوق العباد ہچ پاسداری نہ کنیں، آیانا ہچ نہ ونتا، لیکن آیانا باز وشی انداز انچو کہ تو گو کسے لوگے مشکل بیتا، ہور بیتا بستگے، مرچی شے لوگ بندگے، باندا آئیے لوگ بندگ بی، اور ہمیں پہ سیر معاملات بھی آیانا مشکلات نہ بیتا۔ اور ہنی پچی زبو حالی ہیں کہ انچو ٹیکنالوجی اور وانندہ مردم پدا بھی سرپدی نیستے۔ ما شی سوال سر تے ایک حدیث بیان کنی۔ آ حدیث ہستیں کہ یک مسلمان سرا دومی مسلمان شش حق ہیں۔ صحیح۔ اولی حق ایش وقتی کہ سلامی دارا وعلیک بکن۔ آئی علیک بگر۔ دومی وقتی کہ آئی دعوت دا، آئی دعوت قبول بکن۔ سیمی وقتی شر نصیحت کوئی شر نصیحت چوکاں بزور۔ چارمی وقتی کہ آئی چشے یرحمک اللہ بگو۔ پنچمی وقتی کہ آ بیمار بو، آئی طبیعت حالا جست کن۔ ششمی وقتی کہ آ یکی جنازہ بو، آئی چونکاں پشتا رندگیری پکن۔ اے حدیث اے وجہ وانت، اے حدیث کو تھی سوال منسلک ہیں۔ صحیح۔ آ پیشے مردم بوت کن، ہمیں چیزیں قائل بوت کن۔ شاید بنی اللہ اگر یعنی حدیث بھی نہ زانتا، یہ باوجود حدیث نہ زانتا، اے باوجود اے حدیث اگر میں تشریح کنی، ہما وڑا بیتے۔ ٹھیک۔ وقت کہ آنی کرا کہ جان پہچانی بوتا، نہ بوتا، ایک السلام علیکم، گڑتا وعلیکم السلام۔ نون اے دور تہا کہ اما گیشتر تعلیم یافتہ ہیں، گیشتر ما یکی سلام داں، وعلیک نہ کن، وعلیک سری جستی کن۔ تو کہ تو منا زانے سلام دا؟ اور بعض موقع پجے نہ سلام ہی نہ دے۔ ہاں، یک۔ دومی، امے کرے ایک کوہنے مردم کرے ایک کانسیپٹ ہے کہ دعوت داتا، چاہے غریب بوتا، امیر بوتا، آئی کسا نان و دالی بوتا، چاولی بوتا، شیلانچی بوتا، ورگ شتا۔ شیر و شیلانچی ہاں، بوتا۔ منع نہ کرتا۔ نو یک کے بر دعوت بتا، ایشی لوگ ہم دعوت نہ رہی، ایشی لوگ چونے، برے دالی واری نو سیٹی بوتا، مشہور دعوت تا۔ یعنی ادا ہم چوکنا نونی دور ما فرق کنا۔ اور باقی بیماری و یک غریب بیمار بھی و تاکہ واسو جندر ہستے کمک کے چیزی وکاں وکاں چکی کنا کنا تاکہ دومی مردم سدان نیا۔ پرچہ سدان نیا؟ یہ حدیث سرا عمل ہشکیننتی، عمل نہ کنا۔ آیا حدیث نہ ہشکتا، کوہنی مردم آیا چکتا، عمل کرتا۔ اگر منی واجہ یک گپی جا، گوشی یک مریض بوتا، مریض تقریباً دو روچ راہ بوتا۔ اما شدپ مریض ء پہ ہر برتا و سامان سر کرتا و حالگیری کرتا، دوا و نبوتا، من دوا، من درمان بوتگاں۔ و بلوچی سر کرتا آرتا۔ نونی و دور جدیدین دوائی 2 منٹ سر بی بر آ احساس، مسترین گپ پیش ہیں، گپ دراج نکیں، سن مسترین گپ احساس۔ صحیح۔ آ احساس کہ آ مردم تہا بوتا، آ مست چیز احساس، مست تعلیم نہیں۔ حقیقت ہے۔ وقت انسان تر احساس بھی، دومی انسان درد آئی تر بیت، یقیناً آ دومی خدمت تک ہاں۔ یک کسانی قصہ یعنی سوال تھا، اما بچاراں کہ ایشی وجہ چی ہیں؟ مسترین وجہ فیل ریش ہیں، اما وتی چکانا وقت کنا مزن لوگا۔ صحیح۔ تو منی چکے، من و ٹونی افسرے ہوں، تو رے گو موچی زاگا دوستی کنے؟ یا موچی زاگے تو دست نہ ورگ ورے؟ یہ وقتی کہ چکے تعلیم اے وڑا بیت ہیں، یقیناً آ چون بی، آ مستقبل اے احساس ہر کجا کیت ہیں۔ صحیح۔ آئی دل احساس زمرے اما چوکن گونڈو احساس کسانی کشاں۔ گوٹا کنم احساس ہے، کسانی دبوچیں گوٹا کنم چوکن احساس کشاں۔ و عرب چون کنا؟ عرب نو واقعہ میں کہ جامعہ اسلامیہ میں بوتگو۔ ورگ چو ہمیں دیما بوتگا۔ شکار والا ہم افریقہ بوتگا۔ ہمیں چل بوتگا، ہتگا۔ دست شودگا، وتی زہگا رکتے بہ ایشی دستاں شود۔ اے چکا دست ششتگاں، دست ششتگ بعد گما تالا وارتگ، ہما تالا کار والا وارگے۔ نو تربیت میں بچار، میں آ تربیت کہ آ مالا ہنچو پورا کہ امر بہا زورا۔ یک شام امر پکن آنا، آنی زر و ام شاہم برابر بود نکن۔ ہاں۔ بلے آ وہ چکر ہمیں اخلاق دے گئے، چتو ایک مستر ایشی حق گیشتر ہے۔ صحیح۔ تو ایشی گمیشی نام بور۔ بلے امے کرا چیئے؟ مستر طبقہ کسترین چونکا مجرور کا عزت۔ بس صحیح۔ ہمیں وجہ آ کوہنے آ چیز ہمیں طور سے چھتگا۔ وجہ ہمیشہ۔ ٹھیک۔ باز وشیں گپے واجہ جا کہ عربانی مثال دات کہ آ یک مزدور دستا بیگا شودائنا وتی چکا گوشانی دستا بشود، پدا آئی گنا ہور ورد و وراک بکن تاکہ آ پہلو جو مئے درمیان کہ ما مساوات کہ یک مزنیں فکر اسلام مارا داتا تو ما ایچے الگ کنگے۔ کہ تو ذات ءَ چہ آئی ءَ کم ئے، ذات ءَ آئی چہ بستر ئے، آ الگ ئے یا آ مزدور ئے، تو واجکار ئے، تو اے فکر اسلام ءَ مٹائیتا، لیکن ما وتی چاگرد ءَ بچاریں، انچو کہ واجہ گو مئے فکر قائم کتگی۔ انچو کہ واجہ مثال دا کہ آ زمانگ ءَ واجہ کماش بزان کہ واجہ پیرک آ شتا مردمانی کرا حال پرسی کنگا، اور آ زمانگ ءَ چونکہ میڈیسن نہ بیتا، گیشتر جڑی بوٹیانی سرا وقت مردمانا علاج کتا۔ اگر میڈیسن بیتا، اودا تک فراوانی نہ بیتا میڈیسن ءِ، تو ہرانی سرا، اشترانی سرا سفر کتا، مردمانی رد و پد کتا، حالگیری گپتا اور آئینا دوا میڈیسن رستا۔ اور انیگی زمانگ ءَ چہ قدر آسان ہے۔ تو ہنی موتور اسٹارٹ کاں، بائیک اسٹارٹ کاں، یا گاڑی سرا، تو یک چندے منٹانی توکا روے سر بے، بلکہ ہاسپٹل تک روے سر کت کنے۔ لیکن ہمیں احساس مادہ واجہ گو مئے کرا کم ہے یا ختم ہے۔ اور اے احساس مادہ چوک ختم ہے یا کم ہے کہ ما کسان سالی وتی چکانا یک تقسیم ہے، آئی سوچ دے کہ آ بزاں کہ ترا چہ کم قوم ہے، آ ترا چہ کم ذات ہے، یا کم حیثیت، کم ارزش والے، تو پچے روے آئی کرا، یا آئی گونا سنگتی کنے، یا آئی دستاں شودے، یا آئی ورد و وراک دے۔ تو اے احساس مارا زندگ کنگی۔ ہمے احساس ہی برکتا اے حقوق العباد قائم بیت کت کنتے۔ ملچرکاں وتی پروگرام ءَ واپ اپ کنا، یعنی وائنڈ اپ نیمگا برانی کہ واجہ گپ جا ٹوئیں ٹوئیں گپ مئے کرا کہ حقوق العباد جو ہستے ہیں، نہ صرف اشیں کہ ما وتی چاگرد مردماں بچاریں، بزان کہ وتی مات برات گوار، بلکہ ما بچاریں وتی ہمسائگے حقوق بھی مارا ہی ادا کنگی، ہمسائگے ذمہ داری ہم مئے سرا بیتے۔ اور پدا ما بچاریں کہ استاد حق بھی، آ بھی حقوق العباد توکا کہ علمانی حق ہم حقوق العباد توکا کائنتے، علمانی ہم چارو بچارہ بکنیں۔ پدا ایشی چہ رند ما بچاریں چکانی حقوق ہم حقوق العباد حصہ ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کا گونڈے زاگانی سرا شفقت نہ کا، مزنینانی احترام نہ کا، اور علمانی قدر نہ کا، مارا چہ نہیں۔ یعنی سئے مردمانی حقوق یک حدیث بیان بیتا۔ اور ہمے پیما بچاریں کہ غیر مذہبانی حقوق ہم گپ اسلام جنتے۔ انگی اہل مغرب پاد اتکا گوشیتیں کہ ہما کہ یک سیمی جنس مردمانی حقوق اسلام نہ دے گئے۔ اسلام آئی ہم حقوق دنتے، بلے شرط اشیں کہ آ اسلام راہ دربر بہ بی، اسلام فالوور بہ بی۔ اسلام ہر شخص حقوق داتا، بلکہ یہ تک کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یک جناور دیت کہ آ نرنڈگ آیا، بڑبڑائینگ آیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جست کو، تی مشکل چی؟ آیا گو کہ منی واجہ منا کار باز گری، بلے منا ورد و وراک نہ دا۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم آ جانور جو آئی واجہ آئی گونا گوشتی کہ اے جانور تی شکایت کنگے۔ آ رحمت للعالمین آئی ہر شخص حقوق داتگا، بلکہ جناورانی حقوق ہم مئی دیما پیش کتگا۔ تو ہمیں نبی کریم صلی اللہ علیہ وسلم اگر سنتانی اتباع کنے تو المی یک شر مقامی سر بے۔ ہمیں فکری گونا کہ اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگے شرف بدا۔ اللہ حرمین شریفین حفاظت بکا، ہر مردم الہ کلمت اللہ واسطہ سر بکفے، اللہ اینی غیبی کمک و نصرت بکا، این جان مال اہل و عیال حفاظت بکا۔ منی نیمگا چہ رضا اگر زندگی وفا کو پدا ما و شما ہم دیوان بے، لیکن مراگشا واجہ حافظ مبین ہلاسی نیمگا بارتے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد۔ پیارے نبی کی ذات پر رب کا درود ہے، پیارے نبی کی ذات پر رب کا درود ہے، پیارے نبی کی ذات پر رب کا درود ہے۔ سرکار دو جہان پر، سرکار دو جہان پر سب کا درود ہے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللہ کے شیر حیدر کرار پر درود، اللہ کے شیر حیدر کرار پر درود، اللہ کے شیر حیدر کرار پر درود۔ حضرت حسن حسین کے کردار پر درود۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ زہرا پہ بھیجتے جو درود و سلام ہے، زہرا پہ بھیجتے جو درود و سلام ہے، سچے غلام مصطفیٰ نیک نام ہے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ پڑھتے ہیں یوں تو غیر بھی کلمہ رسول کا، پڑھتے ہیں یوں تو غیر بھی کلمہ رسول کا، جنت اسے ملے گی جو ہوگا رسول کا۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ پڑھتے اگر درود ہیں، ملتا ثواب ہے۔ پڑھتے اگر درود ہیں، ملتا ثواب ہے۔ بھیجے اگر سلام تو آتا جواب ہے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم۔ صلوا عليه۔